تو آ روچ پیداک انت، یقین بکنے، نوں آئندہ جو زندگی انت، آئندہ جو روچ کاینت، آ مسلمانانی سرا خوشحالی روچ بنت۔ چیا کہ انوں جو قرب قیامت نشانی انت، آ پورا بوان انت۔ اے قرب قیامت نشانی انت کہ وقتی کہ مسلمان جہاد کناں، مرچی جہاد شروع بوتا ملک شام توکا، فلسطین توکا، اے بلائیں سپر پاوریں، یعنی کہ اسرائیل گوما کے مڑگا انت، ہما جو بالکل آئی ءَ را نہ جنگی جہاز است، نہ آ را ایٹم بمب است، نہ آئی ءَ را چشیں طاقت است، نہ قوت است۔ صرف وتی ہما جہاد ءِ برکاتانی گوما مڑگا انت۔ مرچی اسرائیل ءِ چی حالت انت، برو ہمارا جست کن۔ معیشت تباہ بوتا، چچو فوج اشی مرتگ و جہنم رسید بوتا، بلائیں بلائیں ٹینک اشی ٹکر ٹکر بوتگ انت۔ اشی علاقہ ءِ مردماں چچکاں وتی ملک یلہ داتا، ڈنی ملکاں شتگ انت۔ اشانی بزنس و معیشت تباہ کاری بوتا، لیکن صاف ظاہر انت وتی ہما عزت بچائینگ ءِ واسطہ امریکہ و برطانیہ ساتھ دیگا انت کہ ممڈ ما ترا دیاں فوجی، ما ترا دیاں اسلحہ، ما ترا دیاں سب کچھ، اور سرعام دیگا انت، آناں کئی ترس انت۔ لیکن الحمدللہ اشی چی باوجود مروچی آنی گوما جنگ چلگا انت۔ الحمدللہ شام ءِ توکا فتوحات در فتوحات بوگا انت۔ سوبی فتوحات، زی فتوحات، پیری فتوحات، اے جو بشار الاسد ءَ تباہی مچارینتگ ات، ایشان جو سنیان ءَ، اہل سنت والجماعتان ءَ چچو بے دردی ءَ جتگ ءَ، مرچی ہمائیں بیر گرگ بوگا انت۔ وتلک الایام نداولها بین الناس، روچ پدا اشانی سرا اتکگ انت۔ من تو جو سکی روافضان ءَ تعریف کناں کہ ای مطلب اش کہ اسلام ءِ مزنیں چاہنے والا، اسلام ءِ اصل دشمن تو ہمیش انت۔ الحمدللہ، نوں حمص شہر تا بیگاہ تک انشاءاللہ فتح بی، قریب ہم مجاہدین۔ وقتی کہ سجیں علاقہ انشاءاللہ مجاہدین دستا کپنت، اے اہم اہم ٹکانہ انشاءاللہ کہ مجاہدین دستا کپنت، تو گڑا بچار پدا اسرائیل انشاءاللہ چی حال بیت۔ اللہ ءِ دین کسی محتاج نہ انت۔ یاد بدار، اللہ کوئی ملک ءِ محتاج نہ انت کہ فلان ملک ءَ را ایٹم بمب است تو اللہ ءِ محتاج ہے۔ نا، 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 نا۔ اللہ کسی محتاج نہیں۔ وما یعلم جنود ربک الا هو۔ اللہ پاک فرمانی، منی لشکر ءَ را من اللہ چی سوا کس نہ زانت۔ اللہ ءِ کرا لشکر ءِ چی کمی انت؟ اللہ کئے را پاد بکنت، آئی ءَ چی کار بگیت؟ لنگی پار کار، یعنی کہ چرائی کار بگیت۔ اللہ پاک انچی انچی مردمانا پاد کن کار گیت کہ کسا نہ سوچتا۔ تو اللہ ءَ را ای چیزے یعنی کہ محتاجی نیست۔ آ لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ اللہ الصمد ذاتی، آرا کسی پرواہ نیست۔ نہ آرا جن و چکے، نہ چک و پت و ماتے، نہ کسی آرا حاجت است۔ نا، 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 آ تنہا انت ہمیشہ اور قیامت تک ہمیشہ، ہمیشہ، ابد الابد۔ ابدا چی بغیر، ازلا چی بغیر، ابد تک آ تنہا اور تنہا والا انت۔ بس۔ اے نہیں کہ اللہ ءِ کشا نور پاک نشتہ، سمجھتے نا؟ اے چونی عجیب و غریبی، یعنی کہ وتی دماغ لڑائیں تشر۔ اللہ ءِ کشا نور پاک نشتہ۔ اللہ پاک اے وڑی چیزاں چی، اللہ را کسی حاجت نیست۔ تو عزیزان گرامی، انشاءاللہ وڑ ہمے وڑیں کہ انشاءاللہ امام مہدی ظہور بیت، انشاءاللہ۔ وڑ ہمے وڑ انت کہ نوں انشاءاللہ مستقبل ہمے وڑا روگا انت۔ آئندہ زندگی ہمے پیم اشارات دیگا انت۔ نوں اللہ علم ءِ توکا انت چیچو وقت بچتا، لیکن حضرت عیسیٰ ءِ نزول انشاءاللہ قریب لگگا انت۔ تو مسلماناں، وقتی کہ حضرت مہدی و حضرت عیسیٰ علیہ السلام کاینت، آ جہاد لوٹا منا و ترا چی، آ منا و ترا چی دین ءِ تحفظ ءِ واسطہ جان ءِ قربانی، مال ءِ قربانی لوٹاں۔ مرچی من تو اگر صدقہ و زکات کشت نہ کناں، مرچی من تو وتی سیاد و ہمسایگی را وقتی کہ دات کت نہ کناں، مرچی منی وتی اگر عادت دیگے نہ انت، چون من تو گڑا لشکر ءِ توکا شامل باں؟ چون گڑا من تو رواں آنی گوما حصہ دار باں؟ لہذا ہمیشہ وتارا عادت بکنت اور وتی یعنی کہ جانارا، وتی جسمارا عادی بکنت ای چیزانی واسطہ کہ کدی بھی ترا جہاد ءِ ضرورت کپ، مال ءِ خرچ کنگ ءِ ضرورت کپ، تو اے واللہ تیار بہ بے اور آ لشکرانی گوما ہم رکاب بہ بے، ہما لشکر کہ دشمنان اسلام آرا خوف زدہ کننت، ہما لشکر کہ تئی حساب و کتاب ءَ گیت، ہما لشکر کہ تئی انتقام ءَ گیت، ہما لشکر کہ آ ترارا انشاءاللہ عزت دار کنت، ترا سرخرو کنت، ہما لشکر کہ تئی پدا دوبارہ عزت ءَ بحال کنت، آ لشکر ترا چہ مال و جان، ترا چہ یعنی کہ پوریں تئی چیزاں طلب کنت۔ اگر ترا عادت مہ بیت تو چون اے طلباں پورا کت کنے؟ یاد بدار، حضرت مہدی کہ کیتے، بازیں مردم بالکل آئی ءِ گوما روگا تیار نہ بیت۔ حالانکہ زندگی بھر اش کتگی کہ حضرت مہدی کیت، حضرت عیسیٰ کیت، آ چاری ادا جنگیں، جان ءِ خطرہ انت، آ بالکل روگا تیار نہ بیت۔ تو ای چیزاں وتی توکا من تو بیاراں اور ای متعلقہ یعنی کہ ضرور من تو یعنی کہ سمجھگے کوشش بکناں کہ اللہ پاکا یعنی منا و ترارا ای چیزانی توکا عادی بنائینگا۔ مئے گو شمئے پیغمبرا منا و ترا عادی بنائینگے واسطہ کہ من تو یعنی عادت بکناں چیزانی توکا۔ مروچی اچی یقین بکن کسی را کہ اللہ داتا بالکل بدیت۔